جی بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا جی، ماشاءاللہ، تہاݙی فین فالوئنگ، تہاکوں چاہوݨ والے لوگ پوری دنیا دے وچ تہاکوں ٻہوں پسند کریندے پن۔ اکثر لوگ جیڑھے ڈاکٹر کول ویندن، اوندے وچوں تقریباً 30 توں 40% لوگ ایسے ہن جنہاں کوں ڈپریشن دا مرض تھیندے۔ نیندر نہ آوݨا، جسم وچ درد تھیوݨا، بیماری ختم ہی نہیں تھیوݨ چاہندی، فوبیا تھی ویندے انہاں لوکاں کوں۔ اے ݙساؤ بھئی اے ڈپریشن کیا بلا ہے؟ ایندا تہاݙے نزدیک کیا علاج ہے؟ کیا ڈپریشن دا علاج ممکن ہے؟ سائیکالوجسٹ، سائیکاٹرسٹ، دماغ دے جیڑھے وݙے ڈاکٹر ہن، سرجن ہن، تھک ڳن، ڈپریشن دا علاج انہاں کوں نہیں لبھا۔ تہاݙے نزدیک، تساں ٻہوں پراݨے حکیم ہو، تہاݙے نزدیک ڈپریشن دا کیا علاج ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میݙی گزارش اے ہے سارے لوکاں واسطے، پاکستان واسطے، ٻئے ملکاں واسطے ہی، ڈپریشن جیڑھی ہے غصے توں تھیندی ہے۔ پہلی ڳالھ، غصہ اے ہے کہ جس ویلے حرام کھاسی بندہ، ناجائز ڳالھ ہی کریسی، تے پھر اوکوں ڈپریشن تھیسی۔ جیڑھا بندہ حرام کھاندا کھڑے، اوکوں ڈپریشن تھیسی، اوکوں چھڑیندی نہیں۔ بندہ حلال کھاوے، کݙاہیں ڈپریشن نہ تھیسی۔ ٹھیک ہے۔ جیڑھا بندہ چوری کریندے، جیڑھا بندہ قتل کریندے، اوکوں نیندر نہیں آندی۔ او اپݨے خیالات وچ ہوندے، میں جو پکڑیا ویساں، میں جو پھاسی لڳساں، میں جو ڈھکیج ویساں۔ ٹھیک ہے۔ ڈپریشن اوکوں کھا ویندی ہے۔ ٹھیک ہے۔ جیڑھا بندے کوں ڈپریشن ہے، او کہیں ویلے ذال کوں کٹی کھڑے، کہیں ویلے بھرا کوں کٹی کھڑے، کہیں ویلے ہمسایہ کوں کٹی کھڑے، کہیں ویلے نوکر کوں کٹی کھڑے، بدتمیز تھیا کھڑے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لہذا جیڑھا ڈپریشن دے مرض اچ ہے، جئی ٻکرے دا گوشت کھانن، ڳاں دا گوشت کھانن، فضول کھانن، اے نہ گھنن۔ ٹھیک ہے۔ اے کتے دا گوشت ہی نہ کھاون۔ جی ہاں۔ ایں کنوں سور دا کھاون چا نہ ڳول کے، او چنڳا ہے ول۔ ٹھیک ہے۔ ایں حرام کھاوݨ کنوں۔ ٹھیک ہے۔ حرام نہ کھاون، انہاں کوئی ڈپریشن نہ تھیسی، نیندری آسی، مزے ہوسن۔ ٹھیک ہے۔ جب تک کہ حرام کھاندے کھڑن، رشوت کھاندے کھڑن، پیسے کھاندے کھڑن، ظلم کریندے کھڑن لوکاں نال، ڈپریشن نہ تھیسی، انہاں کوں ہارٹ اٹیک تھیسی، فلانی شے تھیسی، فالج تھیسی، فلانا شے تھیسی، سارے بیماریاں تھیسن۔ حرام توں بچن۔ ٹھیک، ٹھیک ہے۔ بس۔ ٹھیک، ٹھیک۔